Alhamdulillah, معناها deuxième journée في championnat. Deux victoires, alhamdulillah. اليوم match باهي الاولاد فيه rythme. Petit à petit, qu'on a معناها بعدنا شويه على الكومبيتيسيون في l'équipe nationale. Mais c'est bien, عملنا rendement محترم. كنا نجمو نقتلوا الماتش يمكن حتى من اخر الميتان الاولاني، معناها ندخلوا للفيسير احنا بلاش. برافو الاولاد عملوا ماتش بلان في الانرجي في معناها في الروندمون. بتيت ابتي ان شاء الله يكون روندمون ديما احسن من هكا، ان شاء الله حتى كي نلعبوا دوميسيل ان شاء الله نوصل الماركيو اكثر من زوز بونتوات. الراتاج صحيح يقلق في الوقت، مي انا ما نتقلقش طونكو قاعدين نوصلوا للكاج نتاع الادفرسير. سير ان جيست تكنيك راتي لا غالب، نجم يكون حتى الميريت يرجع للجارديان نتاع الادفرسير كيما الكره الاخرى اللي في الميتون الاولاني. قاعدين نخدموا برشا تاع ترافاي سبيسيفيك قدام الكاج، تجي بالسنساسيون تجي سافا فينير ان شاء الله بتيت ابتي. حمدو ضيع اخر ميتون بعد ماركا بونتو مزيان برشا، سافا فينير بالكومبيتيسيون الماتشات ورا بعضها الاوتوماتيزم يتخلق. وكما قلت بتيت ابتي ان شاء الله نحاولوا الماكسيموم لي زوكازيون اللي نخلقوهم نحطوهم في الشبكه. جوستومون خاطر نحنا راهو تنجم فما جورني تحط لنا لو سيت زاده، معناها في 18 يوم باش نلقاو روحنا لاعبين اربع ماتشات بلوس الماتش اللي لعبوه الاولاد في ليكيب ناسيونال. دونك خيرت سورتو اللي عندهم اكثر تعب باش يرتاحوا، كريمه مش موجودين معنا برا نيس البدري اليوم، فادي زاده ما لعبش في ليكيب ناسيونال دونك البدري ما بديناش به. ما تنجمش الجوار في 18 يوم ولا اكثر شويه باش يلعبوا خمسه ماتشات ورا بعض. افكتيفنا باهي، الناس كل قاعده تخدم على رواحها، واللي يهبط يلزم يعطي روندمون اللي يلزم يعطيه. اليوم اثنين بلاش كونتر حملنف كيب محترمه، يعني عملت ماتش باهي. فوالا لو 27 معناها دون دو جور ولا ترو جور اخرين باش نلعبوا ماتش اخر دوميسيل في اوبجيكتيف الاولاني نتاعنا اللي هو تشامبيونز ليغ. كيف كيف من بعد نهارين ثلاثه باش نلعبوا كونتر لبنان النجم اللبناني. دونك يلزمنا نكونوا حاضرين وان شاء الله حاضرين، واللي يعطي 100% وفي كور باسوندونت معناها بتيت ابتي ان شاء الله نيفو ليسبيرونس يوصل لمرحله معينه وين وقت تقوى معناها لي زوبجيكتيف ولي زادفرسير ان شاء الله نكونوا حاضرين بالكدا بالكدا. Déjà, ça fait plaisir pour un attaquant aussi de marquer, ça met l'attaquant plus en confiance. Et puis aussi, il fallait aussi arrêter cette série de match nul aussi. Donc, avec la victoire derrière, c'est encore plus encourageant. Oui, c'était une victoire méritée, vu qu'on s'est procuré énormément d'occasions. Et puis bon, on peut dire que la partie était à notre faveur. Donc, l'adversaire était bon, mais on était encore plus au-dessus. Donc, avec la victoire, ça fait plus plaisir. Ben, ça arrive de temps en temps, mais on peut vous assurer que tous les joueurs ils font leur possible pour pouvoir mettre le ballon au fond des filets. On va plus s'appliquer aux entraînements, puisque avec le coach, on travaille plus. Mais Inch'Allah, on va plus s'appliquer pour marquer le maximum de buts. Parce que quand tu marques le maximum de buts, ça facilite encore plus le match pour nous. Oui, c'est déjà ça se travaille l'entraînement avec le coach. L'attaquant doit toujours couper au premier poteau. Au moins ça, 80% doit toujours couper au premier poteau. Donc il savait qu'il devait faire l'appel au premier poteau. Même si je ne peux pas toucher la balle, il peut partir avec le défenseur pour que quelqu'un d'autre aussi puisse marquer. Hamdoullah aussi c'était sur moi, donc il peut concrétiser.